واجہ القصہ۔ نی واجہ ہمشیں حضرت ہود علیہ السلام بیچارگا باز نصیحت کتا۔ حضرت ہودا گو منی عقل تاب نہ، شمئے عقل تاب بیتا۔ او شمئے عقل تاب، ما شمئے عقل برابر نہ، من برابر ہوں۔ یعنی بت نہ ہبرے کنن، نہ چیزے، نہ کسی ضرر رسینت کنن، نہ نقصانی۔ شمئے عقل کہ خراب بیتا کہ شر و بدا شما نزانی، کجا شریں، کجا بدیں۔ اصل ہبر اشیں کہ شما وتی عقل چہ دستا داتا، شما عقل تاب مانی، شما عقل ٹکانہ سرا نہ، شما دل شری سرا سیاہ بیتا، سنگ بیتا گندگے۔ تمیز کلنا شما بدنا چہ دراتکا۔ شما چطور منی ہبراں نہ سمجھے؟ یہ ہبرے کہ اشکو شمئے معبود گوشی، نہ کسی گناہ شری کت کنه، نہ بدی۔ اے برائی شمئے وتی جندہ نہ نپ رسینت کنه، نہ نقصان کسی دات کنه۔ اے سنگاں شما وت اڈ کتگاں۔ ایشی شری سرا بزانے کہ شمارا اے قدرت شما وت اڈ کتگاں۔ اے نہ مردمان نپ رسیناں، نہ نقصان دیاں، نہ کسی ء مال دینت، نہ مالا کسی ء گراں۔ اے درا اللہ ء مالاں شمارا داتگاں۔ اے درا اللہ ء اختیار توکا ایں۔ اے مخلوق ء اختیار ء چہ ڈن ایں۔ اے اللہ ء قدرت توکا ایں۔ اللہ ء حکم مطابق ء کہ ہمشہ منا رسولی کتا پہ شما دیمی داتا شما سمجھینگ واسطہ۔ بغیر چہ اللہ ء حکما یک برگے یا تاکے ہم چہ نہ زمین ء کپی، نہ چہ زمین ء چست بی، نہ چہ زمین ء سوری تکان وا۔ اے کاہ ہم بغیر چہ اللہ ء حکما چہ زمین ء در نئے او سبز نبی۔ اے قوم، شما وتی گوشاں پچ کنے، گوش دارے۔ من شمئے وتی براتوں۔ من چطور شمئے سنگانی سرا ایمان بیاروں؟ شمئے سنگانی کرا بترسوں؟ شمئے سنگ چہ ضرر دئیں مردماں؟ منا و چہ سنگاں چہ نفرتیں۔ من شان دیم چارگ واسطہ راضی نوں۔ چطور منا ضرر دئیں؟ شما ہم مترسے کہ ہچ نہ کناں۔ شمئے کولا من ذمہ زیروں کہ ہچ کارے کت نہ کناں اے سنگ۔ چہ خدایا بترسے۔ اللہ سرا بھروسہ کنے، وتی پروردگار سرا بھروسہ بکنے۔ آدہ دشمنی ہم وجہ، آدہ وقت درا ہبر اشکتاں، لیکن ایمانی نیارت۔ حضرت ہود ء نصیحتاں چہ تنگ اتک۔ یک روچے گوشتی، اے ہود، تو چطور قبول کنے؟ ما چطور قبول کنیں کہ تو رسولی ئے؟ شما اے ہبراں ما قبول کنیں، تئی نبوت، تئی نبوت ء دلیل چی ایں؟ آئی دلیل ء من پیش دار، تا ما ہم بزانیں کہ تئی دلیل چی ایں، تئی نبوت ء، کہ تو پیغمبری ئے۔ اے تئی نوکیں ہبرا چے ما وتی قدیمی معبوداں ویل کنیں و تئی ہبر سرا تو اگا 100,000 نصیحت بکنے، ما تئی نصیحت قبول نہ کنیں کہ تئی ہبرا چہ ما وتی معبوداں خدایاں ویل کنیں کہ مئے پت و پیرکاں اے سجدہ کتگاں، پت پیرکاں چہ مئے پیداگے۔ اے ہچ بر نبی، ما ہچ بر آہاں ویل نہ کنیں۔ چاہے اے دنیا آ دنیا ببیتیں، پدا ما شاں ویل نہ کنیں۔ اے ہود، اگر تو اگاں مئے معبودانی سرا ایمان نیارے، تو چہ اگاں آہاں چہ نہ ترسے، ما ہم پہ تئی معبود سرا ایمان نیاریں۔ نہ تئی معبودا چہ مارا ترسی ہستیں۔ و ما ہر روچ چہ ترا گوش دارگیں، عذاب، عذاب۔ مارا پیش دار عذاب، چاریں چونیں عذاب تو گوشے ہستیں۔ عذاب کجیں؟ بگا کدی کہتیں عذاب؟ حضرت ہود علیہ السلام گوشت، آئی اللہی، اللہ جانتیں، زانتیں، آئی عالم الغیب ہستیں۔ آئی زانتیں کہ چہ ٹیم عذاب شما سرا کئے۔ قوما گوا اے ہود، چہ مارا گڑا ہما عذاب ء انتظاریں۔ ما ہم بچاریں چتو تو راست گوشے۔ اگہ تو حقیقت ء راست گوشے، گڑا وتی خدا ء بگا ہمے عذاب ء کاری۔ اللہ تعالی گوشی، ہودا اشانی دلیر و جرأت سرا باز حیرت زدہ بیت۔ آنی بدقسمتی سرا باز افسوزی وارت۔ عذاب زمانش چہ آ زمانگ چہ آ شہرا چہ کہ زمانگ ء چوشی آ شہرا ہورا نگوارتگا۔ آسمان بالکل صاف ء، ہچ جاگہ جمبرے چیزے ظاہر نہ، ٹکرے ہم جمبر نظر توکا نیاتک۔ زمین کلاں خشک ء دیت۔ زمین انچو خشک خشک کپتگ ات۔ درچک و دار گوشی ہمے پیما خشک بیتگ اتاں۔ قوم عادا قوم عاد چہ آپ ترسا چہ ترسگ ات کہ آپ رو دگہ ما بے آپ بیں۔ بارش سخت انتظار اشاں۔ لیکن آپ یک قطرہ نیاتک۔ ہر وقت درستانی چم پہ آسمان ء سک اتاں کہ شاید یا ہورے جمبرے ظاہر بی، یا ٹکرے ہاں اشانی نظر توکا نیاتک۔ آپ بے حد، بے حد آپ ء ضرورت ء۔ اشانی زمین کاربار کلاں برباد بیتاں، کشاورزی باغ درو خشک بیتاں۔ و باغات آنی کلاں خشک بیتاں۔ چہ گرمی ء چہ سک گرم بیت۔ و ہور چہ آسمان ء چہ ظاہر نبی۔ آنی چم ناکام گوشی۔ ترتاں چہ آسمان ء بازیں چارگاں۔ آخر کار مایوس بیتاں۔ یک روچے آہاں، آہاں یک روچے یک جمبری ٹکر دیت کہ آن نیمگا پیداگے۔ پدا نی آنی خوشی، خوشی ہمے چیزا کہ یک برگا لگتاں چیخ جنگا کہ اے ہور جمبرے اتکا، اے ہنی گواری۔ ہر مردمی زبان سرا ہستہ۔ ہمے ہبرا کنہ کہ اے ہور ہنی گواری۔ ہمے خوشی توکا لگتاں ناچ کنگا، کپسٹ کنگا لگتاں، شور مچائنت، شور کو ہر نیمگا۔ حضرت ہود علیہ السلام ابر چارت، سمجھتی، سمجھتی، یہ ہور گوارگی جمبرے نہ، یہ رحمتے نہ، یہ عذاب یک جمبرے۔ حضرت ہود علیہ السلام قوم گونا گوشت، اشی شما وتی رحمت زانے۔ اے ہور نیاری و اے عذاب شما سرا پیداگے، شما غلط سمجھگے، اے ہور نگواری، ہوری جمبرے نہ۔ آئی توکا گواتے، دردناکیں ہوائے گونے، اے عذاب شما سرا پیداگیں۔ اے قوم، اے عذابا کہ شما انتظار شمارا بیتا، ہمشیں اتکا۔ ہنی شما بزانے و شما اے سنگانی معبود کہ قبول کنے۔ منا ہرچے گوشگی من شمارا گوشت، ہرچے سمجھینگی من شمارا سمجھینت۔ چنچو رندا ما شمارا نصیحت کو، لیکن شما منی گپ قبول نہ کو۔ روچ بہ روچ شمئے تیزی منی سرا گیشتر بیتاں۔ ہمے اندازہ تیزی شما کت کہ اللہ تعالی شما دعوت دا کہ شمئے عذاب شمئے سرا بیاری۔ نی وت چمان چے بچاری۔ بچاری، اللہ پیش دارتا چین سختیں گواتے توپانے پیداگیں کہ اللہ پناہ بدن۔ حضرت ہودا مسلمان، ہرچے مسلمان بیتگا، اللہ حکم دا کہ تو مسلماناں بزیر اودا چہ درا۔ حضرت ہودا تمام مسلمان وت جمع کتاں۔ ہما وقتا حالت قابل کمکے افسوز ء یا آندھی یہ توپانے، گواتے، دنزے وجہ آتک۔ حضرت ہودا وتی قوم ہما کہ مسلمان بیتگ تاں، زورتنی دی دگہ نیمگے شو۔ برتنتی یا امن جاگہے۔ ہچ امن جاگہ نیست، ہر نیمگا گرد و خاک اوشی۔ درو دنیا اوشی وجہ تہار بیت، مردم ترستاں، درو وتی لوگان توکا پترتاں، لوگان توکا شتاں۔ پدا وجہ دروازہ وتی بند کتاں۔ دیوالانی کرا وترا چسپینت، گوں دیواراں وتا لچینت، دیوالانی کرا وترا داشت۔ جنیناں اوشی چیخ جت، جنین چک گوشی گریوگا لگتاں۔ ہمے پیما مردیناں گوشی شور کت، شور مچان، شور کت۔ گونڈیں چک وتی ماتاں چی گوشی مات ء بغل کتاں۔ مردین ہم پہ پریاد کت اور چیخ کشت۔ ہر جاگہ سوراخن توکا ہرچی ہست وت رپتاں۔ ہمے لوگ توکا ترگا لگتاں، ہر نیمگا چیخ چاخ کت۔ سکیں مزنیں مکان شیا مضبوطیں اڈ کتگ اتاں۔ مضبوطیں عمارتی اڈ کتگ ات۔ آدا آئی سر آئیا کہ سک ناز ہستا، سمجھتی کہ ہمیشہ قائم بینتیں، محکماں۔ امیدی نیست کدی ہم اے چاہاں جدا بی۔ درو ہر نیمگا چہ وجہ پرشگا لگتاں تو کپگا لگتاں ہمے لوگ محل آئیے۔ ہمے پیما گوشی خزان کہ بی وجہ پائیز کہ بی درچک تاک چتو خشک بین رچاں، انچو لوگ، انچو دیوال، انچو کپگا لگتاں۔ و درچک انچو خشک بین کانی تاک رچاں۔ لوگ ہنچیں مزنیں محل وجہ دیوال ہنچو رچگا لگتاں، کپگا لگتاں، درآیگا لگتاں۔ جانور ہم گوشی ہوائے زورا چے، ہوائے توکا ہنچو وت منم بال کو چو پتنگ پیما۔ و دگہ مکاناں، دگہ درختانی سرا رپت کپتاں۔ آنی آواز و آ توپان ء گوشی چیا چے آنی چیخ و آواز گوشی آ مردمانی دلا چے گوشی ہنچو چست بی، ہنچیں چیخے جت، ہنچیں توارے کت کہ کئے قدرت ہستے کہ اللہ ء دیما بوشتی۔ اللہ ء راہ داتگیں عذاب دیما بوشتی۔ ہچ کس ء قدرت نے کہ آئی عذاب ء دیر بکن۔ توار دیوک، آواز دیوک، لگتاں پریات ء۔ مرچیگیں روچ کہ ہمیشیں تمام زانت، ہچ کس نیستیں بچینوک غیر چہ اللہ ء۔ اللہ ایں کہ اشان بچینی۔ آئی ایں کہ آ زبردستیں، قدرت والائیں، آئی قدرت ہستیں۔ آئی ایں چہ ظلماں، چہ عذاب مردم بچینی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ آدے گوشی گمراہی و آئی نافرمانی ء ہاں کچھ اندازہ، ہرچی اندازہ ہستیں۔ چیزے کہ پر بی واجہاں، ہر کاسے، ہر لیوانے، ہر ظرفے، ہر چیزے یک اندازہ ہستیں۔ اگر ٹانکے بی مزنیں تو ٹانکاں یہ اندازہ ہے، 10,000 لیٹر، 5,000 لیٹر، ہاں، 50,000 لیٹر، چنچکے مثلاً ٹانکے، چنچکے مزنیں حوضے، 10,000 ء گیں، 20,000 ء گیں، 50,000 ء گیں، ہر چیزے یہ حدے ہا، یہ اندازے ہا۔ کوپ اندازہ، کوپے اندازہ ہیں، لیوان گلاس اندازہ، گلاس اندازہ ہیں، لوئیگ اندازہ، لوئیگ اندازہ ہیں، دو نفری لوئیگ، سہ نفری، چار نفری، 10 نفری، 20 نفری، 50 نفری، 100 نفری، مزنیں ٹیریں لوئیگ ہستیں، سیرانی سرا پر کنن، تین دعوتانی سرا پر کنن۔ گونڈکیں لوئیگ ہم ہستیں، یک نفری ہم ہا، یا مردمے ہستیں وتی وس ورگ اڈ کن وا۔ ہر کا وتی اندازہ ہیں نا۔ ہرچی اندازہ حد ہے، چیزے کہ حد گوزی گڑا ہمشن سرریز بی، پر بی دگہ نا، ڈنا رچان دگہ۔ ہرچی حد ہے قدرتی ہستیں۔ نی آدے گمراہی و نافرمانی ء ہاں کہ چہ حدا چہ کہ گوستگ ء کہ اللہ تعالی آئی سر رسول ہم دیم the. پیغمبریاں دیم the کہ آئی ایمان نیارت، آئی قوما ایمان نیارت، ہرچے نصیحت کو، آئی توبہ نکو، او توبہ ای نکت۔ گوشتی، ما و منتظر عذاب، ما و عذاب لوٹوں، اگر تی خدا برحقیں بگو عذاب دیم the. او چو شیطان شان دل سیاہ کتگا کہ شیطان قسم وارتا، بنی آدم دمان جہنم مبروں، آرام من نندوں، بنی آدم منا چہ مقام چال سلب کتا۔ او ما والا مقربیں پرشتہ بیتگوں، پرشتانی سروک بیتگوں۔ اگہ آدم ما بیتیں، مرچی ما یہ عذاب چیا گرفتار نہ اتوں۔ شیطان و دشمن آدم آزان۔ ما اللہ تعالی وقت حکم چہ اللہ تعالی وتی روح آدم توکا دمت، وتی روح۔ اللہ تعالی وتی دستاں آدم اڈ کو۔ ہمیں خاطرہ پرشتی حکم کتاں، اشی سجدہ کنے۔ شیطان غرور کو ہم دوشی، آ چہ خاکا اڈ بیتا، ما چہ آسا اڈ بیتگوں، من چطور شے سجدہ کنوں؟ ہمیں غرور توکا گرفتار بی کہ گناہکار ہنی آدمان زان، بنی آدمان زان۔ دا جای تونے واجان چہ شیطان دور بے۔ شیطان مکر و فریب توکا میائے۔ اللہ نیمگا برے۔ دین نیمگا برے۔ اللہ تعالی دین صاف ظاہر کتا۔ پیغمبر از محمد صلی اللہ علیہ وسلم ذرہ بہ ذرہ چو آدینک پیما تمیز الفا چہ بگر داں یا تک بیان کتا، تعریف کتا۔ واجہ عالم ہر روچ واعظ و بیان کنگا، تعریف کنگا دین ء۔ مئے آواز وش و نہ، بلے انچیں واجہ ہستیں کہ شنی آواز مردم دل سرا اثر کنن۔ انچیں خوش آوازیں واجہ ہستیں، واعظ کنن، وانن، تعریف کنن، قرآن معنی ء گوش دارے۔ اللہ تعالی ہر مسلمان سرا فرض ایں قرآن معنی ء باید ایں بزان۔ چہ اللہ تعالی گوں وتی بندہ گپ کن قرآن توکا۔ تو بزان اللہ تعالی گوں تو چے گوشتا قرآن توکا۔ تو باید بزان ہے چے تی سرا فرض ایں، چے حرام ایں۔ ہر مسلمان یہ سرا یہ فرض ایں وتی حرام لارا بزان۔ ہر انسان سرا فرض ایں قرآن باید ایں بزان، با معنی بوانی تی، نہ انچو روحانی۔ روحانی وانگ فائدہ چی، اچ نزان۔ باید بزان، آئی سرا فرض ایں باید قرآن بزان۔ قرآن روحانی وانے، باید معنی تو آئی بزانے، تفسیر تو آئی بزانے کہ اللہ تعالی وتی بندہ گوں چی گوشی۔ تو قرآن یا رندے با معنی گوں تفسیر بوان، بچا اللہ تعالی چی گوشی، وتی بندے چطور دوست بی۔ سلامت باتی واجہاں۔ مئے قصہ ادا چی بیت، آدے قسمت انشاءاللہ باندا شپ۔ سلامت باتی۔ ساعت ٹیم یعنی یادگر کلیم باندا شپ۔ سلامت باتی، اللہ مہرے، اللہ حافظ۔